حضرت انس رضی اللہ تعالی عنہ روایت کنت، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بوت کہ کجام صدقہ افضل انت؟ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، رمضان ءِ ماہ ءَ صدقہ کنگ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش پر نور رمضان ءَ گوں من ماہلکہ بلوچ دلی جہلانکی انچ شمارا سجیناں وش اتک کناں۔ امید کناں کہ مرچیگی روچ شمے شر روگی، روچگ شمے شر روگی، دعا کناں کہ اللہ پاک شمے روچگانا، نمازانا، صدقیانا، سجدیانا، رکوعانا، عبادتانا و نیکیانا قبول بفرمائنی۔ آمین ثم آمین۔ منی واسطہ الما دعا بکنتا۔ گلی چاروکاں، مرچی باندا گوں بچاری، خاص کر ما جنین آدم، مئے چی چی رولز آں، بذات، مطلب بذات یک مسلمان، مئے چی چی انچی رولز آں، چی چی اصول آں کہ ما مرچی باندا جو استی، آئینا بالکل شمشتگی۔ ما اے دور ءَ گوں ما انچو ہمگرنچ بیتگی کہ اللہ پاک انچو کہ گوشی کہ اگاں مطلب ما ظاہر ہے برے من وتی گوشاں کہ من انچو حساسیں مردماں کہ اگاں ما دگہ چیزے گوش بداراں، ما ای سرا عمل کنگ اسٹارٹ کنگ ءِ خطرہ منی توکا استی۔ تو بیدے کہ ما باشعور بہ بیں اور ما چیا کہ ما علماً چی دیریں، ما وتی ہما بی بیانی، وتی ہما جو زالبولاں کہ مئے پیغمبر ءِ دوران چی آئیگی آں، چاہے صحابیانی زالبول بہ باں یا کوئی بھی زالبول بہ باں، آ دور ءِ زالبول جو اسلام آئینا عائد کتا، قائم کتا اور جاری کتا، بذات یک زالبول، زالبولانا سوچ سرپدی داتا، تو ما آیان چی باز دیریں، ما آ علمان چی باز دیریں۔ تو ما مرچی گپ کنیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ لوگ بانک حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ۔ ویسے تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سجیں لوگ بانک جو استیں، آ ام المؤمنین بیتگاں، سجیں مومنانی مات بیتگاں۔ بلے اللہ پاک گوشی کہ اللہ پاک ہرچی ءَ را گیش درجہ دا، اللہ پاک زان کہ کئی درجہ، مطلب اللہ پاک کی طرفاً چی سنانی درجہ بلند بی یا کسی ءَ را بلند درجہ ملی، انچو بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءَ را اللہ پاک ءَ یک الگ درجہ ای داتا امتانی توکا۔ سجیناں چی پیسرا کہ آ اولی مسلمانی انچی جنکی بیتا، انچی زالبولی بیتا کہ آئی گوشا اذان دیگ بیتا، یعنی کہ اسلام ءِ دائرہ توکا پیداک بیتا۔ آ دور کہ کافرانی بیتا کہ حضرت بی بی عائشہ اسلام ءِ، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ نبوت ءِ 4 سال، لہتے گوشا 3 سال، لہتے گوشا 4 سال رند، یعنی کہ رند پیداک بیتا اور اسلام ءِ دائرہ توکا پیداک بیتا، اسلام ءِ توکا پیداک بیتا۔ دومی ہبر آئی تربیت وت نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ دستاں گوں بیتا۔ تو ایشی انچی مزنیں عہدہ چی لوٹی انسان ءَ را۔ اور سیمی ہبر آئی چی چی اڑ و جنجالانی توکا اسلام ءِ مئے یا ایز اے زالبول آئی چی چی فرائض بیتگاں، آئی چی چی اقدام چست کتا۔ ما مرچی اے سجین بابتا گپ کنیں، من ہم سرپدی زیراں اور شما ہم ہمیکا زالبول نشتگے الما اے چیزا بغور اش بکنتاں کہ ما تو صرف سوال جست کنوں کہ ظاہر بی جواب مارا را مئے عالم، ظاہر بی زانتکار داں۔ ایشی علاوہ مارا کال الما بکنتاں، مئے پروگرام ءِ توکا حصہ الما بزیرتا، پرچا کہ شما ہم، شمے ہم پروگرام مرچی ما باز فمبل بہ گیا۔ مراگش ءَ دیما برے، نی ما رواں واجہ کرا۔ جی واجہ۔ جی منت واراں ماہلکہ، گل چاروکا، نہ صرف اے کہ حضرت عائشہ مرچیگیں ما روچہ منائینگے، بلکہ 17 رمضان کہ باند ءَ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ ءِ وفات ءِ روچ انت۔ تو ما 16 تاریخ، 16 رمضان ہمے خاطر ءَ کنگیں چہ کہ ما سرپد ایں کہ دریں ملکانا مرچی 17 رمضان ءِ، مئے کرا 16 رمضان ءِ، اور باندا پدا مئے ملک ءَ اے موضوعانی سرا مختلف جاگہ مختلف سیمینار وغیرہ بینت سیدنا عائشہ رضی اللہ تعالی عنہ ءِ سیرت ءِ درگت ءَ۔ تو مرچی کہ مئے مراگش ءِ سرحال ہمے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ ءِ سیرت ءِ درگت ءَ ما گپ و تران کنیں۔ اے ہما زالبول انت کہ گوشگ بی کہ حدیث سجیناں چہ زیادہ مروی ایں، مردینانی تہا سیدنا ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ءِ، اور جنینانی تہا سجیناں زیادہ حدیث اگر روایت کتا تو سیدنا عائشہ رضی اللہ تعالی عنہ کتا۔ ادا بچاریں کہ ما ادا ما وتی دنیا ءِ توکا دو حصہ ڈیوائیڈ کنیں کہ جنین و مردین، جنینانی علم، مردین، ادا بچاریں کہ یک مسلمانی علم، یک زالبولی علم، یک ماتی علم، یک جنینی علم، یک لوگ بانکی علم، یک چکی علم۔ سیدنا عائشہ رضی اللہ تعالی عنہا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دوستیں زوجیں اور پدا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ءِ چکے۔ اے تو ہستیں، لیکن ایشی چہ ابید حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ ءِ آدگہ صحابیانی گونا یک مات چکی رشتہ، اگر ما بزانیں، یا برادگواری رشتہ چے پیم بیتا، یا سیرت ءِ چے معاملات بیتگاں، اور انگی زالبول اگر ما کمپیریزن بکنیں، بچاریں کہ آیانی اخلاق چی ہیں، اور سیدنا عائشہ رضی اللہ تعالی عنہ ءِ اخلاق چی بیتا۔ گوشگ بیتیں کہ آخری وقتا نبی کریم صلی اللہ علیہ وسلم وت فرمائش کتا کہ آخری وقتا باقی ازواج محتراتانی کرا اجازتی گتا کہ آخری وقتا من سیدنا عائشہ ءِ لوگا بلتا کہ ما ہمودا وتی آخری وقتا بگوازیناں۔ اور حضرت عائشہ ءِ حجرہ وت ہی یک ارزش و حیثیت ہا کہ اودا سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، سیدنا فاروق اعظم، سیدنا صدیق اکبر ہمودا آرام فرمائینگا۔ بہرحال مراگش ءَ دیما بریں، وتی مہمانانی شمارا چہ پجار کنائینیں۔ مئے اولی مہمان واجہ شیخ عامر ءَ گوما ہمراہ دار انت، واجہ وش اتک کنیں۔ مئے دومی مہمان واجہ حافظ طیب انت، واجہ ہم وش اتک کنیں، وتی وشیں توار ءَ مارا انشاءاللہ نعت و حمد گوشیت۔ جی، وش جان، پیسر شمارا وش اتک کنیں وتی مراگش ءَ۔ افسر، آپ کو بھی خوش آمدید کہتے ہیں اپنے پروگرام میں۔ بتائیے گا، سب سے پہلے آپ کیا سنا رہے ہیں؟ سب سے پہلے میں حمد باری تعالیٰ سے انشاءاللہ اپنے کلام کا آغاز کرتا ہوں۔ جی، عطا پھر ایک کیجیے۔ نعت کروں گا، پھر انشاءاللہ ایک نظم پیش کروں گا۔ میرے مولا تیرا ثانی نہیں سارے زمانے میں، تو ہی ہے قادر مطلق سدا اس کارخانے میں۔ میرے مولا تیرا ثانی نہیں سارے زمانے میں، تو ہی ہے قادر مطلق سدا اس کارخانے میں۔ نہ تجھ کو اونگھ آتی ہے، نہ تجھ کو نیند آتی ہے، نہ تجھ کو اونگھ آتی ہے، نہ تجھ کو نیند آتی ہے۔ ہے پھر بھی مرضی تیری ساری دنیا کو سلانے میں۔ میرے مولا تیرا ثانی نہیں سارے زمانے میں۔ سبھی سوتے سے اٹھتے ہی تیری تسبیح کرتے ہیں۔ سبھی سوتے سے اٹھتے ہی تیری تسبیح کرتے ہیں۔ ہے کیسی پر اثر دعوت مؤذن کے جگانے میں۔ میرے مولا تیرا ثانی نہیں سارے زمانے میں۔ ہے کرتے رات دن تیری بغاوت یہ تیرے بندے۔ ہے کرتے رات دن تیری بغاوت یہ تیرے بندے۔ لگا ہے پھر بھی تو سب کو جہنم سے بچانے میں۔ میرے مولا تیرا ثانی نہیں سارے خوب، بہت زبردست، بلا شبہ اللہ رب العزت ءِ ذات وتی تہا یکتا و بے مثال۔ جی گل چاروکاں، ما گپ و تران کنگ ءَ اتیں کہ مئے موضوع مرچیگیں سیدنا عائشہ رضی اللہ تعالی عنہ ءِ سیرت ءِ درگت ءَ۔ تو سجداں چہ پیسرا واجہ اے سوال ءَ جست کنیں کہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ ءِ، بزان کہ ما گوشیں شجرہ نسب یا بلوچی ءَ سربن چچو پشت ءَ رو گوں نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ سر بیتیں۔ جی واجہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسولہ، اما بعد۔ جناب عائشہ رضی اللہ تعالی عنہا، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ قریش ءَ، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ تعلق قریش ءِ یک ٹکے کہ یکشن بنی تمیم، گوں ہمائی ءَ سیادی داری۔ صحیح۔ اور مرہ بن کعب ءَ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا اور جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم ادا ہور و باشانی سیادی ادا۔ صحیح۔ تقریباً ہپتمی یا ہشتمی پشت بی۔ ٹھیک۔ جی۔ تو اے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم اور بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ سیادی کہ آ بغیر چہ سانگا من نسبتی نسبی سیادی۔ صحیح۔ پدا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ اگر ما بچارے خانوادہ ءَ کہ آئی ءِ تہا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ ءِ نام، عنہا ءِ نام سر فہرست کہت ایں۔ تو ادا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ ءِ کمی کسان سالی ءِ مارا چیزے واقعہ اگر شمئی یاد است مارا اگر بگوشے مارا۔ بالکل۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ازواج مطہرات ءَ ہما زال انت کہ آئی چم اسلام ءِ توکا پچ کتگ۔ ٹھیک۔ تو ہمے بسن کہ انچو گندے اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہما حدیث کہ پیسری ایشی ہما شو ذکر کتگ اتنت کہ اللہ نبی فرمائے، کل مولود یولد علی الفطرہ۔ ہر پیدا بوکیں چکے آ اسلام اور فطرت سرا پیدا بی۔ صحیح۔ فابواہ یہودانہ او ینصرانہ او یمجسانہ، کہ آئی پت و مات آئی پدا چینج کنا، یا یہودی، یا پہ نصارا، صحیح۔ یا پہ مجوسی، یا پہ ایدگہ مذاہب کہ دیمترا جوڑ بوان با۔ تو بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ہما خوش نصیبے کہ آ فطرت سرا پیدا بوتا اور پدا پت و مات پیغمبر صلی اللہ علیہ وسلم تربیت یافتہ ہما صحابی اور صحابیاتاں کہ آہاں اللہ نبی صلی اللہ علیہ وسلم سرا ایمان آورتا اور مکہ توکا کسانیں چکانی توکا کہ آ اسلام سرا چماں چست کن تو بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا چماں۔ اور بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا سکیں ذہینیں اور سکیں خوبصورتیں، حتیٰ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم چمے خوبصورتی ءَ، چمے وش شکلی ءَ آئی نام کتگا حمیرا۔ سمجھ میں نا؟ کہ یعنی شررنگی ءِ یک نسبتے کہ حمیرا سرا آئی ءَ نام گرگ بوتگ کہ منی سہرگ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آئی ءَ نیم نام بستگا۔ تو اے آئی کسانی ءِ ہما لہتے صفات کہ آ مستریں صفات ہمشی کہ آئی اسلام تہا چم پچ کتگاں۔ پیغمبر صلی اللہ، وتی اول وقت پیغمبر صلی اللہ علیہ وسلم ماحول بعثت ہما ٹیم کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مبعوث بوگا، آئی ہم پہ چمان وت گندگا۔ دومی پدا ہنچیں مات و پتانی تربیت توکا رودگا کہ آ مات و پت اسلام چما افضل ترین صحابی و صحابیاتانا۔ صحیح۔ جناب ابوبکر صدیق ارض سرا، ای زمین سرا چہ انبیاء اول درجہ۔ تو یکے ہمائی چک ایں، پدا ہمائی تربیت توکا ایں۔ پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم اول بعثہ کہ، بعثہ ہما اول ٹیم با، ہما ٹیم با چمان پچکا اور یک چکی کہ چکی حالتا ہوتیا، کسانی حالتا ہوتیا، اسلام توکا چمان پچ بکا اور ہمائی توکا برودی، گڑا چونی چکی جوڑ بی، آئی ہما شما شرطر بہتر۔ صحیح۔ تو واجہ اگر ما بچاری، سیرت ءِ اگر گپا بکنی، گڑا مرچ یک، آ یک آئیڈیل سیرتے جو بی بی عائشہ را گونے، بیدے کہ مرچی باندا ما خاص کر مرچی باندا وتی آئیڈیل دگہ، اے دگہ جنین زالبولاں جوڑ کنی، جو کہ پروفیشنلی باز دیما یا جو کہ، بلے اگر ما بی بی عائشہ نام بگری، رضی اللہ تعالی عنہا نام بگری، تو آ یک لوگ بانکے ہم بیتا۔ اور آئی ءَ جنگ ءِ توکا باقاعدہ مجاہدانی کمک ہم کتا، یعنی کہ یک ڈاکٹری، یک میڈیکلی کار بھی کتگی۔ اور ایشی چہ ابید ہر چیزے توکا دیم روی بیتا۔ تو آئی سیرت ءِ بابت ءَ مارا چیزے بگو۔ جی، آئی سیرت مختصراً، چونکہ وقت واد کم ہے، چونکہ طویلیں سیرت ہم دراج بیان کت بکنیں۔ آئی مختصر سیرت ہمشی کہ اول چہ نامہ شروع کریں کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا بنت ابو بکر صدیق بن ابوبکر صدیق نام پدا عبداللہ ایں۔ ابوبکر صدیق عبداللہ۔ ابوبکر کنیت ایں۔ ہاں، بن ابو قحافہ، سرپد بے نا، پدا گوں اللہ نبی مگو مرہ بن کعب ءَ روت و ہور بی گوں بنی تمیم ءَ۔ اور مات نامی من ہنو ذہن ءَ نیائیگا، مری غالباً ام رومان۔ ام رومان مات نام انت، آئی لقب ام رومان سرا، کنیت سرا، ہمے چیز سرا توار جنگ بی۔ اور حضرت اسماء؟ حضرت اسماء بی بی گہارے۔ بلے شا ماتا الگیں، پتا یکا۔ ٹھیک، ٹھیک۔ ہمشیریں۔ جی ہاں، ہمشیرہ نہیں۔ مات اش دگرا۔ اردو ہم اوشی ہمشیرہ گوارا، بلے بلوچی والا ہمشیرہ نہیں۔ بلوچی ہمشیرہ نہیں، ماتا الگ۔ اچھا۔ ہمشیرہ ہما صورت من کہ مات مات یک بی بی، صحیح، صحیح۔ چی ماتا الگ۔ تو اسماء بنت ابوبکر مستریں چا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا، اور آ تقریباً 10 سالہ کہ یا کم و بیش مستر چی بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا، اور آ چہ اسلام ءَ بعثت ءَ چہ پیسر پیدا بوتگیں۔ تو جناب عائشہ رضی اللہ تعالی عنہا مختصر سیرت ہمشہ کہ آئی نام ءَ شورا گوش گوں۔ جناب عائشہ رضی اللہ تعالی عنہا تقریباً 6 سال عمر ءَ کت سر بی۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا وفاتی ءَ چہ رند اللہ نبی صلی اللہ علیہ وسلم وتی ہم تنہائی ءِ پریشانی ءِ توکا بی۔ گڑا یک بی بی یے کیت اللہ نبی ءَ مشورہ دا، وتا ہم پیش کن اور پدا مشورہ ہم دا کہ تو چہ جنین چکاں کسے لوٹے، گڑا ما ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کرا تئی گواجہ را براں۔ گوشی ببری۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وت ہم سے روچا مسلسل جناب عائشہ رضی اللہ تعالی عنہا وابا پیش دارنگ بی۔ فرشتہ یک، چی گنتے، حریر یا ہما ریشمی پچے توکا باقاعدہ آئی جندے صورت ءَ تصویر کاری تو پیش داری۔ اور آئی اللہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ گوں ذکر کن کہ ما من دیما کارگ بی، یک چیزے کہ پچے توکا بند بی، ما آئی کہ پچ کناں تاں تئی چہرہ ایں۔ صحیح۔ سے روچ تو مسلسل ہمے وڑا من جست کناں کئے ایں؟ گڑا ما فرشتہ ہمے گوشی، اے کہ واب شکل ءَ بلے۔ پیغمبرانی واب ہم وحی آں۔ صحیح۔ یعنی کہ پیغمبر واب انچیں مئے وڑیں واب ایں نا۔ آ ہم وحی یک قسمے۔ تو ما فرشتہ فرمائنے کہ اے تئی جنین ایں، دیمترے جنین آں چی یکے۔ پدا آ بی بی کہ گواجہ را با، چونکہ عرب کنٹری توکا یک رواجے بی کہ ہر کہ یکے دومی ءَ برات بنائینی، گڑا آ برات چکا پہ سانگبندی ءَ نہ رو۔ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم وقتی کہ پیغام پہ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ برگ بو، گڑا جناب ابوبکر گوشت کہ چطور بوت کن کہ من پیغمبر برات ایں؟ تو گڑا آ بی بی پدا واپس آت اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم کہ گپ جا اللہ نبی ہوگا کہ من تو انچو عام برات ایں، انچو کہ اے دگہ برات بوتگا، من تو انچو عام برات ایں، اے وڑیں براتانی یکے دومی ءَ سانگ بندی چک چی آدی مسئلہ پرچی پروانی۔ گڑا جناب ابوبکر رضی اللہ تعالی عنہ آئی باقاعدہ ہمے سانگ بندی چی قبول کو۔ ششمی سال اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ آئی ہما عقد نکاح بوتا۔ اے چہ بعثت ءِ ٹیم ءَ، بلے بعثت ءَ چہ رند، بلے چہ فتح مکہ، اے چہ ہجرت ءَ پیسر ایں۔ ہجرت ءَ۔ صحیح۔ ہجرت ءَ چہ پیسر آئی ہما عقد بی اور پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ لوگا پتری آئی ءَ گڑا ہجرت ءَ چہ رند آ مدینہ توکا پتری۔ تو اے مختصراً جناب عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ سیرت بحیثیت گوں اللہ نبی ءِ سانگ بندی ءَ۔ پدا چونکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگ با جی، واجہ گپ ءَ ما ادا کنٹینیو کنیں، ادا تک کہ ما حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ ءِ زندمانی ءِ ہما حصہ کہ حضرت نبی عائشہ رضی اللہ تعالی عنہ ءِ آروس اور پد نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ لوگا آہک، ادا تک واجہ مارا سرپدی دا۔ پدا دیمتر ءَ جست کنیں کہ حضرت عائشہ ءِ زند پدا چے ور گوستا۔ ادا یک بریکے، بریک ءَ چہ واتر کنیں کہ انشاءاللہ گپاں دیمتر ءَ بریں۔ مومناں روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں، مومناں روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومناں روچگ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، شمئے گورا یک بابرکتیں ماہے آتکگ۔ اللہ پاک ءَ اے ماہ ءَ شمئے سرا روچگ فرض کتگ انت۔ اے ماہ ءَ آسمان ءِ دروازگ پچ کنگ بنت، جہنم ءِ دروازگ بند کنگ ءُ شیطان بندیگ کنگ بنت۔ ایشی ءِ تہا یک شپے ہست کہ چہ 1000 ماہ ءَ شرتر انت۔ کسے چہ اے شپ ءِ نیکی ءَ زبہر بوت، آ بزاں حقیقت ءَ زبہریں مردمے۔ سحر و افطاری ءِ لذت و تراویحانی برکت۔ جی گل چاروکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کنیں۔ سیدنا عائشہ رضی اللہ تعالی عنہ ءِ درگت ءَ ما گپ ءُ تران کنگ ءَ اتیں، انچو کہ واجہ مارا بانک ءِ سیادی ءِ حوالہ ءَ چہ مارا گپ جا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ گونا چچمی پشت ءَ سر انت۔ پدا آئی ءِ بعد آئی ءِ خانوادہ ءِ حوالہ ءَ کہ کئی چک سیدنا ابوبکر صدیق کہ دنیا ءِ انسانانی توکا سجیناں چہ شرتریں انسان اللہ ءِ نبی ءَ فرمائینت کہ آ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ انت کہ آئی نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ زندمانی گوں انچو ہور بیتا ہر ڈالے وتی توکا برداشت کتگی۔ پدا آئی ءِ بعد آئی عقد مبارک ءِ حوالہ ءَ حضرت عائشہ ءِ سیر چے پیم بیتا، چے پیم نبی ءَ بشارت دئیگ بیتا کہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ دیمتریں چینا آئی ءِ ہمراہ انت اور آئی ءِ زندگی ءِ ہمراہ انت۔ تو ادا ما گپ ءَ چہ پیش کہ دیمتر ءَ بریں واجہ ءِ نیمگا، ما ادا رویں واجہ حافظ ءِ نیمگا اور آئی جست کنیں کہ حضرت عائشہ ءِ سیرت ءِ حوالہ ءَ اگر آئی کرا کوئی نظم یا قصیدہ یا تو مارا بسنائینی۔ جی، آپ سب کچھ ہے آپ کے پاس حضرت عائشہ کی سیرت کے حوالے سے ہمیں سنانے کے لیے؟ حضرت عائشہ کے کلام، حضرت عائشہ کی سیرت پہ کلام ہے بہت خوبصورت۔ جی، عطا کریں۔ بنت صدیق زوجان خیر الورا، کون ہے بولیے میری ماں عائشہ، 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 سیدہ عائشہ، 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 طیبہ عائشہ۔ جس کو رب نے چنا مصطفیٰ کے لیے، جس کو بھیجا شہ انبیاء کے لیے، سیدہ طیبہ طاہرہ عائشہ، سیدہ طیبہ طاہرہ عائشہ، کون ہے بولیے میری ماں عائشہ، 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 سیدہ عائشہ، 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 طیبہ عائشہ۔ جس کے بستر پہ اترے خدا کی وحی، جس کے بستر پہ اترے خدا کی وحی، سب سے زیادہ کرے پیار جس سے نبی، ساری ازواج میں ایک ہی باخدا، ساری ازواج میں ایک ہی باخدا، کون ہے بولیے میری ماں عائشہ، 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 سیدہ عائشہ، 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 طیبہ عائشہ، بنت صدیق زوجہ ہے خیر الورا، کون ہے بولیے میری ماں عائشہ، کون ہے پوچھیے میری ماں عائشہ۔ جزاک اللہ خیر۔ گل چاروکاں، سیدنا عائشہ طیبہ طاہرہ حمیرا، آئی ذات اقدس مختلف نام اور مئے واسطہ یک مزنیں ٹوئیں حیثیتے داریت۔ سیدنا عائشہ رضی اللہ تعالی عنہ حوالہ بازیں معاملات، بازیں چیز ہستاں۔ ما اے گپا ہم المی واجہ جست کنیں کہ تیمم کہ یک مسلمانانا طریقہ سوج دیگ بیتا کہ اگر جائے آپ مبی تو تیمم گونا جو ہستیں آ وتی وضو بہ بنائینا۔ یہ بھی سیدنا عائشہ رضی اللہ تعالی عنہ بدولت۔ اور جنین پاک دامنی اگر جاگہ ذکر بی تو قرآن حضرت عائشہ پاک دامنی گواہی مثال بنائینی دنتے۔ اور جاگہ اگر علمی سرپدی گپ بی تو حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ علمی سرپدی مثال دیگ بیتے۔ مئے گونا مالکہ ہمراہ داریں، مالکہ جست کنیں کہ بطور حضرت عائشہ سوانح عمری اگر آئی ونتا، چونکہ ونتگی المی ء، تو آئی چے پیم حضرت عائشہ گندی اور چے پیم انگیں معاشرہ زالبول کرد بیان کا، پدا ما انشاءاللہ واجہ نیمگا۔ جی مالکہ۔ سجن چہ مزنیں ہبر تو کہ تو گو کہ قرآن شریف ءِ توکا آیت اگر ما رتبہ ءَ بچاری گڑا حضرت عائشہ ءِ سرا جب رضی اللہ تعالی عنہا ءِ سرا جب الزام جنگ بیت تو اللہ پاک ءَ سورہ نور ءِ توکا باقاعدہ یک انچیں آیت ارادہ کہ نہ کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءَ را آئی انچیں پاک دامنی اللہ پاک ءَ گواہی دا، بلے اے دگہ مردمانا ہم، اے دگہ زالبولانا ہم کہ آیانی سرا بے تحاشا تہمت بہتان جنگ بی، اللہ پاک ءَ یک روکے، یعنی یک انچیں چیزے سسٹمے کو کہ اگر، یعنی کہ سورہ نور ءِ توکا لکھتا کہ اگر بہتان جنوک ثابت بیت کہ آئی گواہ نہ بیت، تو آئی ءَ را سخت سزا اللہ پاک ءَ دا۔ تو ادا حضرت عائشہ رضی اللہ تعالیٰ پاک دامنی گواہ اللہ پاک ءَ دا، جب منافقاں آئی سرا الزام جا، اگر ما سورہ افک ءِ گپا بکنی، تو ایشی چہ مزنیں رتبہ چیئے کہ یک اے زالبولی گواہی ءَ وت اللہ پاک بدم۔ اچھا، واجہ، اگر ما انچو تو کہ گپ کنگ ءَ ات تو آئی ءِ بندات ءِ بابت ءَ گوشگ ءَ ات، آئی ءِ پیدائش ءِ بابت ءَ گوشگ ءَ ات، ما اگر آئی ءِ اخلاق ءِ گپا بکنی تو آئی ءِ بانک ءِ اخلاق چون بیتاں، چون نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ لوگا آئیگاں چہ ساری، یعنی کہ آروساں چہ ساری اور سیر ءِ رند آئی ءِ اخلاقی تبدیلی چی بیتاں؟ جی۔ اچھا، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ جنین بیتا، پدا دومیش کہ جناب ابوبکر صدیق ءِ لوگا رستگیں جنکے کہ بوتہ تو اے اخلاق ءِ پہلو ءَ ہم نہ زانت کنے کہ آ کجام اخلاق ءِ مالک بی۔ جی۔ بلے ما وقتی چمشانکے کسانیں بدے اے زندگی ءِ سرا تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم اللہ ءِ خاص تریں بندہ ایں۔ بی بی ہمائی لوگ ءِ جنین ایں۔ اور آ مرچی باندا تو بچارے جنین گیشتر ناشکر ءَ۔ صحیح۔ کہ مرد ہر وقت زنگا جنن کہ ہچی پرمان نیارے، لوگا ہچی مانی۔ بی بی عائشہ وت ذکر کن، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگا دو روچ ایسے مسلسل اے وڑ نہ بوتگ کہ ما گندم ءِ نان وارتہ۔ اگہ یک روچے گندم بوتہ، گڑا دگہ روچ نا بوتہ۔ ہنچیں روچ کہ سے سے روچ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ ہفتگ ہفتگ پورے نا آس روک کنگ نہ بوتہ۔ اللہ ءِ خاص تریں بندہ ایں، لوگ ءِ آس روک نہ بی، اور جنین زالبول ہنچیں کہ آئی ءِ ہچ وڑیں انچکیں کسانیں شکوہ تو اش نہ کنے کہ اے چونیں زندگی مئے بوتا، اے چونیں زندگی مئے گوزگا۔ تو ما باید اے اخلاق پہلو ءَ ما ہر کجام جنین آدم گوں وتی لوگ واجہ ءَ بچاریں، وقتے کہ آ یک ہنچیں ہر وڑیں توری چیزے بی جاگہے، اول و اسلامی کارے کہ توکا آ ہستیں، بعض جاگہ بعض معاملات کمی و کوتاہی و کمزوری کہ دنیا معاملات باید من گناہی صبر بکناں کہ آ صبر اخلاق اعلیٰ مقام ایں۔ اور دنیائی معاملات ہم، اے فقط اے نہیں کہ دینی معاملات توکا ترا نہ، دنیائی معاملات تئی لوگ واجہ بیچارگا ہچ وڑیں کمزوری نہیں، آ وتی کوشش کرگا ایں، بلے جاگہ نہ رسگا انت۔ تو ہم آئی گوما باید زندگی یک شریں وڑی بگوازے۔ اور جناب عائشہ رضی اللہ تعالی عنہا یک واقعے ہمیں حدیث افکا کہ بہتان بندوکانی توکا حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ ہم لاشعوری کپت گو۔ گڑا بی بی عائشہ ءِ مجلس ءَ حسان بن ثابت ءَ کمو خراب گوشگ مہلوکات شروع کو، منع کو، گوشتے نہ۔ اللہ اکبر۔ خراب۔ تو بچا کہ جنین آدم ءَ یکی گندے خراب بگوشی تو پدا آئی ذکر ءَ تو بکا، آ دریں دنیا ءِ دشنام آئی ءَ دن کہ اے، ایشی ءَ تو شریں، بلے بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ہما مردم ءَ کہ آ بہتان ءِ بندوکانی توکا لاشعوری ءَ کپگا ایں، رندا توبہ کتے، توبہ نصوحہ، وتی معافی لوٹے، بلے ذکر کبو گوشتے نہ، خیر گوما ذکر بکنتے، پرچا کہ حسان ہمائیں کہ چہ پیغمبر ءَ دفاع کتگے، مشرکینانی گوما شعر و شاعری ءَ، لہذا یک شریں وڑی ءَ آئی ءِ خیالداری بکنے۔ پدا تنگہ صحیح نہیں، چودک واپس اتکا تنگہ صحیح نہیں کہ منی پشتا مہلوکات چونے بلائیں دروگے ٹہینتا۔ ام مسطح گناہی گوما ہمراہ بی شپا وتی ہما شپی حاجت پورا کنگ واسطہ عربانی بری میدانی علاقہ یعنی کوہ و اے تو شیبانی واقعہ تو مرچی۔ افک ءِ گپا جی ہاں۔ کنگے۔ نہ، ہم دتی اخلاقی پہلو آئے گا۔ اخلاقی پہلو۔ ہاں، اخلاقی پہلو ادھر نظر آئے گا کہ آ ڈنی آ زمانگا چہ ڈن و برانی مردم ڈنا شپانی وعدہ شتا۔ گڑا وتی ہما قضاء حاجت پورا کنگا کہ بعد واپس آتکا، مسطح ءِ مات کملکی آ مانگیشے، گوں مانگیشگا آئی دعائے کو وتی چکا کہ کلام منی چکا بگی یا منی چک تو چو باتے۔ بی بی عائشہ گو پرچہ دعائی کنے؟ ایو بدری صحابی ہے، تنگی بلے بی بی عائشہ معلوم نہیں کہ منی پشتا، کشی تو نزانے کہ تئی پشتا بلائیں بنڈورے، بلائیں فتنے جوڑ کنگ بوتا، بہتانی بندگ بوتا اور منی چک اے تو گونیں گو۔ بلے حرام با، یک بدیں لفظے نہ کشتے، ماتا دعا کو۔ صحیح بو کو گوننگو، بلے ہچ نہ گوا۔ اے اخلاقی پہلو جناب عائشہ رضی اللہ تعالی عنہا ہے کہ اے وڑیں تے انسانیا چہ بہتانا گنتریں چی جنگ نبی۔ بہتان جنگ بوگا ہیں، دو مشورہ مردمانی نام داتا کہ دوئینا خراب گوشگا نہیں۔ لاشعوری گون تر تکنگو، بلے انچکا آنی خراب۔ پدا جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم، پیغمبر علیہ الصلوۃ والسلام، پدا ہم کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا کرا، آئی انگت جست کن کہ بی بی، اے ہم اخلاقی پہلو ہے، ما اودا آ واقعہ بیان کرنا، جی، واقعہ جی۔ لمبا ہے۔ جی۔ اخلاقی پہلو ہے۔ اگر تئی گوما گناہ اے چیزیں سرزد بوتا تو اعتراف بکن، اللہ کرا گناہ معافی بلو، وتی اللہ تعالی معاف بکن۔ پدا ہم خرابیں الفاظاں گوں یاد نہ کو، وتی دیم چکرینت۔ گوشتی، اگاں ما حقیقتیں گپ ءَ بگوشاں، ما من ہم شورا باور نہ کاں، ہچ من رہن الا کہ من اعتراف بکناں، نوں بلکہ شورا باور کاں، بلے اللہ زان کہ من چی چیزا بری آں۔ دگہ ہچ گپے نہ جا۔ گپ اشیا، آخری گپ اشیا کہ منا ہنو دگہ ہچی یاد نہیں آئے گا، چہ اے غم و فکرانی وجہ الا جناب یعقوب اور یوسفی کہ واللہ المستعان علی ما، ہمیں چیز کہ من چہ اللہ مدد لوٹاں، نصرت لوٹاں، شمئے اے گپ و ترانا کہ من اشکنگا آیاں۔ ادا یک پہلوے گندگا کہتے ہیں کہ اے انچو کہ واجہ فرمائیں کہ بہتان چہ مستریں معاملات نیست ہیں اور پدا جنین سرا بہتان بھی۔ تو ادا سیدنا عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اگر کردار ہم بچاریں کہ کردار کرد چیئے تا، آئی خاموشی اختیار کو اور وتی معاملہ اللہ معاملہ گنا یل دا۔ ادا یہ حد تک کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی پریشان و غمگین ہے۔ میں انشاءاللہ واجہ چہ تفصیلات واقعہ ہم جست کنیں، واقعہ افقہ باز ضروری ہیں کہ میں قوم زالبول سرپد بما۔ تو ادا حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ انتظار کو، ودار کو۔ ادا سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ سرا قربان بما۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک جستے کو باقاعدہ انچی جید صحابیان اے تک گو کہ حضرت عائشہ سونانا نعوذ باللہ بدے۔ حضرت عمر چی وشیں گپے فرمائیں، گوشتی کہ سیدنا عائشہ نکاح تو تی مرضی چہ کتا؟ اللہ نبی فرمائیں تے نہ، خدا منی نکاح کنائیں تا۔ گوشتی جب آ رب العزت تئی جسم سرا یک ناپاکیں مکس کے ننداریں نکا اور تئی بستر سرا چو ناپاکیں جنین اتکا تو انتظار بکن۔ تو ادا وحی کہتے برات عائشہ بیان بیتے۔ برات عائشہ بیان بی اور حضرت عائشہ گل و شادان بی۔ پدا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ چونکہ پتے یک چکے نیم یک دگے دل پہ دردی ہستے۔ تو آ گوشیتے کہ تو برو حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم گونا جو اسے آئیے منتوار بی بی، آئیے گونا معذرت خواہی کا۔ سیدنا عائشہ فرمائنی، من نبی پچے منتوار بی با۔ آئیے تو منی سرا نعوذ باللہ شک کتا، منا جستی کتا کہ من تو تی اللہ سرا قربان بی با کہ آئیے منی عصمت اور منی پاک دامنی واسطہ وحی روان دات۔ تو آئی انتظار کو فی زمانہ اے واقعہ گوشت کہ مقصد منی ہمیشہ انچو کہ واجہ اخلاق گپا، اگر گپ جا واجہ کہ اگر ہمیں ایک جنین ہونا کہ جنگ بی بی تو آ تو آئیے ہپت پشتانے یاد دلائنی، زا اور دژنام اور وڑ وڑیں گپ جا، جبکہ حضرت عائشہ اللہ، اللہ سرا، اللہ توکلی کو اور اللہ وحی رادا گوشک بیتے کہ اے یک مزنیں گپیا۔ واجہ مختصراً کمو مارا واقعہ افک حوالے بگوشتا شما تاکہ سرپدی بی۔ واقعہ افک کہ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم عادات انچ ہمیشت کہ اے انصاف ہما آخری درجہ سرت کہ ہرچ معاملہ قرعہ اندازی سرا کو۔ وقتی کہ سفر یا چیزی اشو، گڑا قرعہ کو کئی نام کے درات ہمائے ہوتی ہمراہ کو تو۔ صحیح۔ تو ای سفرا جنگے گا اللہ نبی صلی اللہ علیہ وسلم قرعہ کو جناب عائشہ رضی اللہ تعالیٰ عنہا نام درات۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمراہ شتن جنگا۔ جنگا کہ واتر کو واپس آتکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ایک جائے داشت۔ دارگا گوں بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا وتی قضائے حاجتیا آنگو ڈنیا شو۔ ڈنیا شو آنگو بی بی عائشہ وتی ہار بے حال کو۔ ہار کسانوکیں ہاری آ کپت۔ شی در گپت۔ چارتی پٹ پوٹ کو۔ دیر لگے۔ ادا اللہ نبی صلی اللہ علیہ وسلم آرڈر کو کہ سفرا دیما کس نے ما دیما رینے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اصول ہر تک جاگے پڑاؤ کو پشتا دی مردمی داشتی گوں کہ آ واپس بھی ہمیں جاگہ کہ ما داشتا، ادا بچاری ایک چیز بھی پش کپتا، پدا یہ اچھا، اے آ زمانہ جو کاروان شتگا، اے اصول بیتا۔ اصول بیتا۔ کہ یکے دیما بیتا، یہ راہ چاران کتا اور یکے پشتا بیتا، پشتے کہ قافلے کوئی چیز پش کپتا تو یہ سر بیتا۔ راہ اگر راہ پکا کتا، پشتے کا چیز پش کپتا، آ چتا گا آورتا گو۔ تو بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا گوں تی ہارا کہ مصروف بو، آ دیر لگے، دیر لگے، ادا آت، دارتے، ادا آت، تنکہ ادا کس نہیں۔ جناب بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا سکی لاگریں جنینیا۔ آ ہما چی، حجابا۔ حجاب توکا آیا۔ آ اگہ یکے چیز بکتیں، توکا بودی ما بوتیں، محسوس نہ بو کہ یہ کہ ما مان نہیں۔ واجہ ما تی گپا دیما برے، انشاءاللہ یہ گپا کنٹینیو کریں۔ گولی چاروکاں اتکا کسانی وقت کسانی بریک ہے، ما بریکی زیر پتہ شمی ساڑی بھی میں گوم بیتا۔ مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، مومنا روچگ۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، روچگیں مردما دو وشی رسیت، یکے وہدے آ دبوچ کنگا بیت و دومی وہدے گوں وتی رب ءَ دچار کپیت و روچگ ءِ اجر و ثواب ءَ گندیت و گل و شادان بیت۔ سید سیدنا جابر رضی اللہ عنہ روایت کنت، دو جہان سردار فرمان انت کہ روچگ انچیں اسپر انت کہ بندہ ءَ چہ جہنم ءَ رکینیت۔ وش اتکے گلی چاروکاں، ما انچو کہ گپ ءَ اتیں بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ سیرت ءِ بابت ءَ، واجہ مارا واقعہ افک ءِ بابت ءَ گوشگا یا۔ جی واجہ۔ ما ہمدا اتک سر بوتیں کہ جناب عائشہ رضی اللہ تعالی عنہا چہ لاگری ءَ، ہما رہتانی چست کنوکاں کہ ہشتر رہت سرا داتیں کجاوا و محسوس نہ بو کہ آ اشتوکاں توکاں نہ، آ سمجھے ہمدائیں و قافلہ رہادگ گپت۔ قافلہ رہادگ گپت۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا وقتی کہ تہار در گپت آت نہ کس نے، بی بی عائشہ ہمدا وپت، ہمدا آرام کو، واب کپ ہمدا۔ وداری آرام کت۔ واب کا، آئی زان کہ ہما عادت سرا آئی زان کہ پشتے مردم نوکی کہ یا قافلہ کجام جاگہ ترانے کپی تا من گونا پدا واپس ضرور ہمدا کہ ہمیں جاگہ چی من گونا۔ ہمیں جاگہ میں۔ آ واب کپ، بی بی گوشی من واب کپتا گوں ہما صفوانی آیگا کہ آئی کو انچک آت گوشتی، انا للہ و انا الیہ راجعون، من پر لرزتاں۔ چارتا ہما صحابی کہ اللہ نبی مقرر کتگا کہ آ قافلہ پشت چیزاں زوران کا۔ گڑا وتی ہشتر جکارین، من شتا ہشتر سرا جماز بوتا۔ آ گوشی منی و آئی دگہ ہچ گپ نبو، فقط آئی انا للہ و انا الیہ راجعون ما اشکو اور آئی ہشتر جکارین، ما ہشتر سرا جماز بوتاں۔ ما پدا آتکاں مدینہ نزدیک ءَ، پدا ہاں قافلہ رسینت۔ منافقاں عبداللہ بن ابی لعنت اللہ علیہ۔ منافق نہ واجہ، وہ رئیس المنافقین۔ ہاں، تو حق ادا کنے گڑا۔ رئیس المنافقین۔ عبداللہ بن ابی لعنت اللہ علیہ، آ کہ وقتی آئی کدی آئی ہمیں بڈا بست و بی بی سرا بہتان بازی کو کہ ادا گپے ہا کہ ادو ایوک گپ ادا۔ ہمیں گپ وقتی کشنگ و تالان بو۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم طرف آت، اللہ نبی مہلوکات جست کنان کو، مشورہ گران کو۔ جناب علی رضی اللہ تعالی عنہ کرا آت کہ تو چی گوشے اے بابتا؟ جناب علی رضی اللہ تعالی عنہ پیغمبر پریشانی دیتا، یعنی کہ جناب علی بے بلائی جناب عائشہ رضی اللہ تعالی عنہا سرا مطمئن نہ تو شک بنیاد گپ جا، انا عائشہ اللہ نبی سر سک ٹینشن توکا ہے۔ ٹینشن چی ہے کہ جنین یک مزنیں عیب سمجھگ بیتا۔ گپے آتکا۔ آئی لوٹے اللہ نبی ہما آرام توکا چی ٹینشن ختم بکنا۔ اے اللہ نبی جنین مچ تو یک سانکا۔ یکے سانکا۔ دگہ یک صحابی زید بن ثابت غالباً یکی دگہ کہ آئی جست کت۔ آئی ہمیں گپ جت کہ شیعہ ما ہچ وڑیں عیبے چیزے نہ گنداں کہ ما یکے شک بکناں۔ کہ وتی ہما اعلیٰ چیز سرے۔ بلے جناب علی رضی اللہ تعالی عنہ یک گپے جا کہ اگر ترا زیادہ ہی معلوماتی گرگی پکا انجو گڑا بریرہ جست بکن خادمہ یا کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گوما گونیں گو تی لوگ ءِ دیمپانی ءَ کنگ ءَ۔ بی بی، جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہمائی کرا شو۔ جست کو تو چی گوشے؟ فرمائنتی من دگہ ہچ عیب نہ گنداں، دگہ ہچی نہ گنداں۔ الا ہمیں یکیں چیزا کہ کسان سالیں چکی، کسانیں عمرے، یعنی عادت انگی آئی آوڑا لوگ خدمتا چو، یعنی نرستگ چو عادت نہ کتگی۔ ہمدا آرتا سرشی تو چے کہ ہمدا واب کپی مرگ کائیں آرتا ورم بس۔ ہمیں یکیں لاپ ہمیشی ہما دگہ ہچ ایشی مان نہیں۔ بلے چونکہ یہ گپے نو اللہ نبی صلی اللہ علیہ وسلم چہ وتا مطمئن نہیں، بلے چہ وتا تو وکی صفائی بیان کنے، آ وڑے معنی نہ داری، آ وڑے مقام نہ داری۔ اللہ نبی ہم انتظار ہیں کہ کجا نہ کجا من وحی بھی ہے اور منی لوگی برات چہ برزا آسمان بھی بھی اللہ بکا تاکہ آئی ما فخری انداز زد کت کنا۔ وگرنہ وتی صفائی ورکا بیان کا، وتی مردم ہر کا صفائی بیان کا۔ بلے اللہ نبی قسمت، بی بی عائشہ قسمت وحی دیر کنگا ہے۔ وحی نہیں آئے گا اللہ نبی۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا تنگی صحیح نہیں۔ آ کہ صحیح بو ہما واقعہ کہ ما چو اخلاقی پہلو آؤ چہ ام مسطح کہ ہما پٹا شتگ تاں اودا آ کہ مانگی شتو ہمیں گپ جا چودا کہ صحیح بو آتک اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا پدا ہم کوکار آڑا اور نکو کہ بلائیں کشیں گپے منی نام بگن تو گو مائی نام نہ گپتا تو چونی مردی ہے تو ہچ منا حال نہ دیے ترا منی سر ہچکیں اعتماد ہی نہیں تو منا ہچ گوما ایونے معاملاتاں ڈسکس نہ کنے اے چونی مرد جنی ہے نا۔ فقط گوشتے تو منا اجازت دیے موتی مات لوگا برو۔ اور دومی، اللہ نبی اخلاق ہم بچارنا۔ کہ چشیں بلاہیں الزامے لگتا لوگیا، بلے نہ کشتگی چہ لوگا کہ درا برو، وتی مات پتانی کرا، تو چہ بلاہی من کرا انا۔ دوئیں طرفا اودا بچار پیغمبر اخلاقا، ادا بچار بی بی۔ اور ہمیں اخلاق نتیجہ و ثمرہ چی درات کہ مرد ہم اخلاق اعلیٰ پہلو ءَ، جنی آدم ہم اخلاق اعلیٰ پہلو ءَ، اللہ قرآن آیات نازل کو۔ چیچو آیات؟ 10 آیات ہم۔ کہ پورا بی بی برات بارہ ہیں۔ یہ اخلاق دین کہ مردم زوری، اخلاق پہلو زوری، اللہ یہ واجہ نام کا۔ بے اخلاقی مردم بدنام کا۔ بی اللہ نبی چہ اجازت لوٹے، اللہ نبی کو تو برو وتی مات پتانی، اودا مات پتانی کرا جست کو کہ اے چونیں گپاں، اے چونیں چیزاں۔ آہاں گو ما چون کنیں، بازارا پر ایں، چی بکنیں؟ کورے دبدارگ بی، قومے دبدارگ نہ بی۔ نوں تو انتظار کن تاکہ اللہ تعالیٰ تئی برات اظہار بکن، اللہ نبی صلی اللہ علیہ وسلم پر تو راہ پٹی۔ ما ہمیں گپاں اشکنگا۔ بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا فرمائنی کہ ما آتکن لوگا، ما ہنچو پریشان بوتاں کہ منی چمانی واب شت۔ ہر ما ہنچو ریچاں، ہنچو اللہ ءَ گوں فریاد کناں، اللہ ءِ کرا وتی عرض ءَ فریاد ءَ براں کہ اللہ، من چچو پاک صاف آں، تو منا زانے، تو وت منی بندوبست ءَ بکن۔ اللہ ءَ گوں فریاد ءَ۔ ہمے وقت گوزگا انت کہ یک روچے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ نبی ہر روچ کہ جست کا کہ شے بیمار ءِ حال چون انت، بیمار پرسے کا، بلے گپے و بازارا شنگیں، منی جنین ءَ وتی ماتن لوگا شتا، بلے ما انگا یل نہ داتا، پدا کاں جستے کناں کہ بلے حال ایشی۔ سمجھے نا؟ اللہ نبی جست کن، غالباً سیمی روچا یا چنچمی روچا اللہ نبی صلی اللہ علیہ وسلم کہ آتک نشت۔ نوں اللہ نبی وحی حالتا بی بی عائشہ زانتا، بی بی عائشہ دیتا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وحی ہما آثار پیدا گا۔ بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا فرمائنی کہ ما ہچ خیال، منی خیال پہنچی ہستا کہ اللہ نبی واب گندی۔ کسانکیں اشارہ منی طرفا، ما ہچ فکر خیال ہمیں یہی نیت کہ اللہ تعالیٰ پرما دا آیات راہ دا کہ آ تر قیامت وانگ بنت پرما ایر کنگ بنت۔ ما سمجھیں انچو کہ کسانیں وابی شکلی اللہ تعالیٰ ما یک چو، یعنی ادا بچار، ادا انسان ہی وتا اعلیٰ مقام مر۔ کجام جاگہ سری صبر برداشت کہ بلے انگا وتا آ جاگہ نہ برتگی کہ پرما انگا وترا کم درجہ سمجھے کہ میں پما یعنی چی بی وابی گندگی بی۔ اللہ تعالیٰ دلا ہمیں وڑا پچکا۔ اللہ تعالیٰ دلا ہمیں وڑا پچکا۔ بلے اللہ تعالیٰ بی بی آچارے تن کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وحی باقاعدہ آئے گا۔ 10 آیات مکمل نازل بو کہ اللہ تبارک و تعالیٰ ہوا کہ اے جماعتاں کہ ادا بہتان بازی کتا۔ اللہ تعالیٰ پر گوش دگہ پی، ادا دگہ پوائنٹ گوش نقطہ۔ منافق گوشگ بیت۔ ہاں، منافق گوشگ بیت۔ اللہ تعالیٰ گوں کجام الفاظاں بی بی پاکی بیان کو؟ اللہ تعالیٰ کجام جاگہ کہ الزام لگتا کہ اللہ جاگہ گوشتے کہ اللہ چوک ہا، لہتے گوشتا عزیر ابن اللہ، لہتے گوشتا اللہ چوک ہا، لہتے گوشتا ہر وڑے اللہ تعالیٰ غلطی صفات کہ ذکر نہ بوتا۔ اللہ تعالیٰ کجام ہما الفاظاں کہ وتی پاکی بیان کتا؟ چی گوشتگی؟ کہ اللہ پاک صاف ہے۔ ہما الفاظاں اللہ کو سبحانک ھذا بہتان عظیم۔ کہ تئی رب پاک ہے، اے بلاہیں بہتانے۔ اے بلاہیں بہتانے۔ اور ہمیں واقعہ چی ادا اللہ نبی و بی بی عائشہ لوگا و بلاہیں قیامت قائم ہوتگا، بلے امت مسلمہ سرا یک اچھی بلاہیں آسانی ہے چمی واقعات کہ تہمت بندوکانی سزا مقرر بو۔ چون ذلیل و رسوا بوتاں، چے وڑا آہانی حالت جوڑ بوتاں، دیمترا تاں قیامتا۔ اور ادا تو بچار کہ بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا چہ پورے صحابہ، بلکہ پورے چہ پیغمبری چیا چہ بعد بگر تو بچارے اولی شخصیت ہیں کہ آئی ءَ ہما چیزا کہ اللہ تعالیٰ ءَ بری کتا، تو انگا اگر آئی سرا اے گپا بجنے، تو بزاں اللہ ءَ دروگ بند کنگا ئے۔ صحیح۔ تو دیگہ ہر کس الزام تراشی بکن، آ اللہ ءَ دروگ بندی نہیں، بلے بی بی عائشہ الزام تراشی اللہ ءَ دروگ بندی۔ ہر کجام جماعت و ٹولی کہ اے زمانگا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگ بانک ءِ سرا الزام تراشی ءِ توکا، لعن و سب ءِ توکا، شتم، زاہ و بد ءِ توکا گوننگو، آ ہمے بسمجھی کہ اللہ ءِ گوما ڈائریکٹ دشمنی کنگا ہے۔ پرچا کہ اللہ ءَ یکے پاکی و صفائی بیان کتگا، قرآن ءِ انکار کنگا ہے۔ تو یکی تبزم کہ قرآن ءِ سورۃ النور 10 آیات مکمل ہیں۔ اللہ تبارک و تعالیٰ بی بی پاک و صفائی بیان کتا اور تا قیامت ما شما آئی ءَ وانیں اور تا قیامت، اور سورت ءِ نام چی؟ سورت النور۔ روشنائی ہے۔ صحیح۔ اچھا واجہ، انچو کہ ما چارتا ویسے تو گپا تے، ما دوئیں منی خیال ءَ باز یک روحانی طور پہ انسان ءَ یک گپے لگی اور انچو ما ہما جاہا شتی۔ سورہ نور ءِ توکا اگر ما بچاریں تہمت جنوک ءِ باز مزنیں سزا ہے کہ تہمت جنوک اور یا بے عزتی ہے، سزا ءَ چی زیادہ بے عزتی ہے۔ اور اللہ پاک ءَ سخت کتا تہمت جنوک ءَ، یعنی کہ تہمت جنوک جب تک تصدیق نہ بی، اور اگر تصدیق بیت کہ تہمت دروگی، یعنی کہ تصدیق ءِ رند آ تہمت ءِ بابت ءَ چار گواہی آورت کنگ کو۔ تصدیق ءِ رند، اور اگر دروگی گڑا آئی ءَ را سزا بدیت۔ مرچی باندا اگر میں گپ ءَ اجازت ءَ منارا۔ جی، جی۔ مرچی باندا اگر بچارے ای مئے توکا باز عام بیتا بہتان جنگ یک جنین آدمی ءَ را، باز عام بیتا۔ اور ما تصدیق بھی نہ کنی۔ خاص کر ما جنین، ما ای واجہ جست نہ کنگے، ما یک صلاحے دئیگیاں کہ بچارے سورہ نور ءِ توکا تہمت یعنی کہ بہتان جنوک منافقانی ردا اتکگ، منافقانی راہ اتکگ، اللہ پاک ءَ آیاں منافق گوشتگ، یک مومنی جنینے سرا تو بہتان جنگ، بلے مرچی باندا خاص کر ما جنین، ما یک بہتانے گوش داری، ما آ بہتان ءَ دیما بری، ما آ بہتان ءِ تصدیق ءَ، آ حال ءِ تصدیق نہ کنی، ما یکی کریکٹر ءَ را انچو خراب کنی کہ ما سمجھو ما یہ روحانی خون کو، روحانی قتل کو۔ صحیح، بالکل، اے معاشرت کے کریکٹر اسیسیشن سک باز، خاص کر زالبولانی حوالہ ءَ کہ آ ادارہ ءَ کار ءَ یا کوئی جاگہ یک معاملات انوالو ءَ۔ بہرحال، اے چیز وہ ہستیں، شت کا انچو کہ واجہ فرمائے سورہ نور مختلف آیات چے وڑ بیان کنگ ءَ، لیکن ادا ہما ٹولی کہ حضرت عائشہ سرا تفرع کنتے، آئینی بدبختی ءَ بچارے کہ آ قرآن ءَ جو اسیں انکار کنگ ءَ، اللہ ءِ گپاں ءَ انکار کنگ ءَ۔ ڈاکٹر صاحب، تئی گپا کمو کہ کنٹینیو کناں ہمدا۔ جی، جی۔ بچا اللہ تعالیٰ ہمیں آیت توکا ما ترجمہ کناں، اللہ تعالیٰ فرمائنی کہ ہر کسا توبہ کو، چا واتر بو، سمجھتے چیزے کو، بعض صحابہ کہ چوئیں چی فتنہ توکا کپتگا، تو اللہ تعالیٰ نے توبہ قبول کو، بلے ہر کسا تکبر و غرور آ، تکبر اصل چی نامی؟ تکبر بازیں تعریف ءَ، یکی ہمشیں کہ غمط الناس، کہ مردماں کم سمجھگ، دومی ایشیں کہ حق ءِ چیر دیگ، حق ءِ نہ منگ۔ ٹھیک۔ حق ءِ نہ منگ مستریں تکبر ایں۔ اللہ تعالیٰ فرمائے، ہر کس تکبر، غرور، حق نہ منت تو انگا بہتان بازی توکا، اللہ گوشی، ولہم عذاب عظیم۔ آن واسطہ دردناکیں عذاب ایں۔ اور مرچی تو بچار، ہر کجام ٹولی و فرقہ کہ اے گناہ توکا پش کپتا، تاں قیامت دستان وت وت سزا دیگا ایں۔ صحیح۔ سلیں، رسوائیں برسر بازار، برسر میدان، برسر روڈ، ہر جگہ سل و رسوائی۔ بالکل، بالکل صحیح کہ حضرت سیدنا عائشہ رضی اللہ تعالی عنہ ءَ من باز سیرت ءَ بازیں گپ، بازیں گپ لکھگ بیتا، حضرت عائشہ سیرت ءِ حوالہ ءَ بازیں چیز لکھگ بیتا۔ دین جان، یعنی اسلام ہما دین ہے کہ گوشگ بی کہ دنیا اللہ رب العزت ءَ جوڑ کو پہ نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ دین مارا تک سر کو۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سیدنا چہ نزدیکیں دوست سیدنا صدیق اکبر، پدا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ۔ اے کجا ہیں؟ شنی آرامگاہ کجا ہیں؟ حجرہ عائشہ۔ اگر حضرت عائشہ ذات اقدس ءِ توکا اگر نعوذ باللہ چیزے بہ بیت، تو حجرہ عائشہ انچو پاک نہ کہ سیدنا فاروق اعظم اجازت زیرگ ءَ وتی چکا روان دگ ءَ، برو اما عائشہ ءَ جست بکن کہ منی پت ادا دفن بیگ لوٹی، تو اجازت دئے نہ دئے۔ اور پدا حضرت عمر فاروق ءِ شہادت ءِ رند، حضرت عمر فاروق کہ زخمی ءَ گوشتی، می عائشہ ءَ جست کا، حضرت عائشہ اجازت دا کہ اے جاگہ میں ایر کتا، یک نیمگا منی پتیں اور یک نیمگا منی لوگ واجہیں، ما وتی جاگہ ایر کتا، لیکن اے جاگہ حضرت عمر ءَ چہ شرتر نے، حضرت عمر ءَ بگو ترا میں داتا۔ پس سیدنا فاروق اعظم ءَ گو آئی اجازت داتا، حضرت عائشہ ہو سکتا ہے آئی منی کمو شخصیت ءِ وجہ ءَ یا کمو آئی محسوس کتا کہ ما منع کت نہ کناں، لیکن من غسل دے، منی جنازہ تیار کنے، پدا یک برے برو اما عائشہ ءَ جست بکن کہ اے جاگہ ءَ من ءَ داں نہ داں۔ تو یعنی فاروق اعظم 22 لکھ زمین مربع زمین ءِ تنہا تنہا خلیفہ، عشرہ مبشرہ، صحابی بہترین۔ اللہ ءِ نبی فرمائنت کہ ایشی شرتریں صحابی نے اور منافقانی لسٹ کہ یک نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ رازداریں صحابی کہ رہی تو کبھی حضرت عمر فاروق ءِ نام مان نے۔ اور آ لوٹ کنگی حضرت عائشہ ءِ حجرہ ءِ توکا دفن بیگ ءِ واسطہ۔ تو شے مطلب ہے مئی نظر ءَ، منی واسطہ ہمے کافی ہیں کہ حضرت عائشہ دنیا ءِ دراہیں جنینان ءَ چہ پاک دامن ہیں۔ آئی ءِ زندگی مئے جنینانی واسطہ مثل راہ ہیں۔ اور ہما مردم کہ سیدنا عائشہ ءِ سرا تفرع کننت، نعوذ باللہ، نعوذ باللہ من ذالک، گوشنت کہ حضرت عائشہ ءِ جسد ءَ ما قیامت ءِ روچ ءَ در کنیں و آئی سرا درا جنیں، تو آیانی ذات ءِ سرا درا جنگ بیت۔ آیانی نسلانی سرا درا جنگ بی۔ اور ہما کہ رئیس المنافقین عبداللہ بن ابی، آئی ہر شخص لعنت پیش کنگے، لیکن سیدنا عائشہ نام تا قیامت تک گرگ بیتے۔ بے شک۔ اور مئے مسلمان جنین ہم آئی چہ ہم سکاں اور سکین زیراں۔ اور آ ہمیں تعصب چشمے گونا بخاری ءَ نہ وان انت، پرچے کہ بخاری ءِ گیشتریں حدیث منی اماں جان سیدنا عائشہ ءَ چہ مروی آں، ہمائی ءَ روایت کتگ آں۔ آیانی وانگ نہ وانگ اہمیت نہ دارے مئے واسطہ کہ حضرت عائشہ ءَ بہتان جن انت۔ مئے واسطہ اہمیت داری مئے دین۔ گوشگ بی قرآن ءِ بعد اگر کوئی کتاب معتبر ہے تو آ بخاری شریف ہے۔ بہرحال، موضوع ءِ نیمگا دوبارہ کائیں، چونکہ واجہ کمو مارا اے گپ جتن تو انسان ءِ رونگٹے اوشتنت۔ اگر کسے مئے مات ءَ تہمت بجا، ما چے قدر جذبات ءَ کائیں۔ تو سیدنا عائشہ مئے مات ہے، مئے کامل امت ءِ مات ہے۔ سیدنا عائشہ ءِ گپ بی لازم ما دفاع کنیں، ما یہ چوک کے۔ چاہے ہر صورت ءَ بی ما عائشہ ءِ دفاع لازم کنیں۔ بہرحال واجہ ادا ما گپ جنگے کہ تیمم ءِ جو مارا اے ٹیکی ملتا کہ آپ ما بی تو تیمم ءِ گنا ہم پاک بیت کنیں۔ ایشی درگت ءَ مارا بگوشے۔ اور ما زان تو دگہ ہبرے کنگ لوٹ کے بالکل ترا اجازت ہے۔ جی، من دگہ ہبرا کم کہ تئی ہما گپ سر کنٹینیو کناں کہ جناب عمر رضی اللہ تعالی عنہ وقت کہ اجازت لوٹے تو آیا دفن کنگ بو۔ نو بی بی عائشہ حیا یا تو بچا، آ ٹیم با کہ ابوبکر صدیق اور جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم فقط دفن تا، آ گوشی من کہ شتاں اودا گڑا من کمو کہ غیر تکلفانہ یک زندگی اودا گوازین کہ منی حجرے دفن ہے، منی یکی پتیں، یکی منی لوگ واجہ ہیں۔ بلے جناب عمر رضی اللہ تعالی عنہ کو دفن کنگ بو، گڑا بی بی وتی حالت چینج کو۔ حیا ءِ پیکر ادا بچا۔ حالانکہ وہ زندگ نہ ہیں، وفاتی مردم قبر توکا ہیں۔ بلے پدا ہم وتی حیا ءِ پیش داشت کہ ادا ہنوں غیر محرمی منی دفنیں گو۔ اچھا، دومی پدا کائیں ہما واقعہ طرف، آ ہم جنگ صفر ءِ یک واقعہ ہے۔ کہ واجہ ادا ما لوٹاں کہ اے پہلو، منی ذہن ءَ اچانک یک سوال ہے ات کہ تو انچو کہ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نوں نامحرم ہے حضرت عائشہ واسطہ، تو حضرت عائشہ امہات المومنین ہے، درائیں مسلمانانی مات ہے، تو ادا اے پہلو کئیت آنسر کہ نامحرمی یا نا، امت مات ادا امہات المومنین، امت مردم، چہ ماتی مطلب ہے کہ آ شانی گما ہما محرمی کہ نکاح بوت کت نہ۔ صحیح، ٹھیک۔ باقی بحیثیت پردہ آ لہذا آ چیز ہما وڑا است، جا است، ٹھیک، ٹھیک۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ازواجاں خاصیں پردہ اللہ تعالی آنا ذکر کتگ کہ آ وتی ایدگہ چک مومنان آنی گوما یک خاصیں پردہ آنی ہستے۔ باقی امہات المومنین بحیثی کہ آ نکاح پدا کسی ات کت نہ کنا۔ صحیح۔ جی۔ نو ہما واقعہ، آ ہم یک سفری واقعہ ات کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم چو بی بی ہار گار بو، ہار ہما سامانانی چیرا ہے، بلے پٹ لوٹ ادا پٹ ادھر۔ تو ہمیں جاگہ یہ بیاپیں جاگہ ہی ہے، بیابانیں جاگہ ہی ہے، نماز ٹیم بعد۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کا ملکی تو قسم نہ کہ تو جلدی کن، کجا تو گار کتا کہ مارا نماز ٹیم آئے گا، ادا آپ نے اچھی نہیں۔ اللہ تعالی آیات نازل کو کہ شمارا اگاں آپ نہ رسیت، گڑا تیمم بکنے چہ پاکیں خاکا۔ تو تیمم ہمیں جاگہ۔ اے ہم تو بسمجھ کہ اللہ یک آسانی پہ امت سرا جناب پدا ہم ہارے گاریں۔ اودا وہ ہارے گار بوتا، ادا ہم ہارے گاریں کہ درگیجگ بوگائیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم۔ ادا پہ دیکھ چیزیں ہم کم کہ بعضیں واقعات سیرتی کے بیان با، ادا عقیدہ پہلو ہم بعضیں مردم در بگی جی کو، تاکہ مسلمان عقیدہ ہم شر بی۔ تو بچا حدیث افک، یہ ہما واقعہ افکا گا کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا کجاوے توکا نہیں شتا وتی پٹیا، ادا کجاوے چیز بھی ہوگا، قافلہ راہ کہ اللہ نبی نزان کہ من جن گون نہیں گو۔ کہ جن علم غیب بغیر چہ اللہ کسا نہیں۔ من ہمیں چیز سوچ گئے تھا، من ہمیں چیز اچھا، اودا کہ ہار گاریں، نماز ٹیم قریب ہیں، بے آپ جاگے میدان یا اللہ نبی صلی اللہ علیہ وسلم غصہ غضب کرنے گئے، بل نزان کہ ہار ہمیں چیانی چیرائیں، ہم چیز بکناں۔ معلوم ہے کہ علم غیب بغیر چہ اللہ دگہ کس نہیں۔ لہذا ہر وڑیں مقام منزلت ہے کہ سر بی بی غیب علم آئی کرا نیست۔ پتہ ادا چند کہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا سیرت بچار کہ صحابیان چیچو فکریں کہ درو صحابہ جڑتگاں ہما آرے درگیجگ کہ جلدی آر درگیجگ۔ اے درو موجود ہے کہ امہات المومنین سیدنا عائشہ رضی اللہ تعالی عنہا۔ اور وجہ چی ہے؟ پتہ وجہ ایشی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سک باز پریشان ہے، کم باز جذباتی اندازہ کو بی بی عائشہ برتاؤ کرن، درے صحابہ آتکا کہ ما کمک دینگو کہ میں ماتا یہ اندازہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم چی بلے کم کہ چیز در بکپا۔ صحیح ہے نا کہ پدا گڑا اللہ نبی کہ آپ دیر ہیں، نماز ٹیم رو تو تیمم ہے شیعت۔ بہرحال، حافظ طیب کیا سنا رہے ہیں آپ ہمیں؟ اتنی ساری باتیں ہوں گی اماں عائشہ کے حوالے سے، کچھ کہنا چاہیں گے آپ بھی؟ حضرت عائشہ کے یہ جو تیمم کا وقت، مائک لیجیے گا۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کے جو تیمم کا ایک واقعہ ہے، تو اس پہ ایک شعر ہے بہت خوبصورت۔ جی، جی، عطا کریں، بالکل۔ شعر کہتے ہیں کہ اے میری ماں تیرا ہار جب گم ہوا، اے میری ماں تیرا ہار جب گم ہوا، سب لگے ڈھونڈنے قافلہ رک گیا۔ آہا، کیا بات ہے۔ تیری برکت سے ملا، تیری برکت سے حکم تیمم ملا۔ کون ہے بولیے میری ماں عائشہ بنت صدیق زوجہ ہے خیر الورا؟ کون ہے بولیے میری ماں عائشہ؟ سبحان اللہ، آپ کیا سنا رہے ہیں آپ؟ جی، جی، بالکل عطا کریں۔ گلیں چاروکاں، شہ چہ پیسر بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم ءَ درود شریف۔ اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا؟ جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا؟ ہر کوئی فدا ہے بن دیکھے، ہر کوئی فدا ہے بن دیکھے، دیدار کا عالم کیا ہوگا؟ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ کھائی ہے قسم خود قرآن نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی۔ والعادیات ضبحا۔ آہا۔ کھائی ہے قسم خود قرآن نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی۔ اصحاب کا جب یہ عالم تھا، اصحاب کا جب یہ عالم تھا، سرکار کا واہ واہ، سبحان اللہ، کیا بات ہے، جیتے رہو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ آپ کی نظر ایک شعر قبول کیجیے گا۔ معراج کی شب جب اللہ نے محبوب کو اپنے بلوایا، معراج کی شب جب اللہ نے محبوب کو اپنے بلوایا، سوچو تو سہی ان دونوں میں، سوچو تو سہی ان دونوں میں، گفتار کا عالم سبحان اللہ، کیا تصور ہے خوبصورت۔ جیتے رہو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ، کیا کہنے ہیں۔ اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ ادا یک بریکے، بریک ءَ چہ واتر کنیں کہ انشاءاللہ گپاں دیمتر ءَ بریں۔ مومنا روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، مومنا روچگ دپائیں۔ اللہ ءِ محبوب رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، سحور بکن ات کہ سحور ءِ ورگ ءَ برکت انت۔ سحور کنوکانی سرا اللہ رب العزت رحمت دیم دنت۔ سردار دو جہاں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، جنت ءِ ہشت دروازگ انت، چہ آیاں یکے ءِ نام الریان انت و چہ اے دروازگ ءَ ایوک ءَ روچگیں مردم گوزنت۔ وش اتکے گلیں چاروکاں بریک ءَ رند، بریکاں چہ ساریا انچو ما گپ ءَ اتیں، انی بھی ما گپ ءَ اتیں، اچانک بریکاں چہ رند ما دیما اتکیں۔ جی، مارے واجہ کرا جستے ہستی۔ جی، جی، بالکل۔ اصل حضرت عائشہ سیرت ہمینچو سک دراج، ما لوٹیں کہ بازیں چیزے بزوریں، چونکہ 2 گھنٹے تو پروگرام ہے اور آف the camera بھی ما واجہ چہ بازیں چیزے معلومات کنگے حضرت عائشہ حوالہ۔ تو ادا حضرت عائشہ ءِ حوالہ ءَ چونکہ ما تیمم ءِ واقعہ بیان کتے، پدا ادا حضرت عائشہ ءِ علمی، انشاءاللہ حوالے چی من گپ ءُ تران کنیں، بلے مقام سیدنا عائشہ امت ءِ واسطہ، یعنی درائیں امت کہت کو درائیں مسلک و درائیں فرقہ و درائیں مذہب اسلام کاملیں کہتے۔ تو ادا چی مقام حضرت عائشہ ہستے، دینا مارا تک سر کنگا اور مقام سیدنا عائشہ مئی نظر چی بیگ لوٹیت؟ جی واجہ۔ جناب بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ مقام و منزلت و تو چمدا اعلیٰ ترین کہ آ بی بی جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ لوگی ہے۔ پدا چہ انبیاء ءَ بعد افضل ترین مردم کہ جناب ابوبکر صدیق ءِ آئی دختر ہے۔ بلے پدا ہم اسلام ءِ توکا کہ تو بچارے جناب عائشہ رضی اللہ تعالی عنہا ءَ تئی دین ءِ پورے مسائلانی چارک ہمائی ءَ گونے۔ تو کہ چار جاگہ بہر کنے، چارک پچا ہر معاملہ کہ آ مرد اور زالبول، یعنی مردین و زالبول، مرد و جنین بابت با یا عام زالبول بابت با، آئی گیشترین گیش و گیوار ترتیب جناب عائشہ رضی اللہ تعالی عنہا کرا است۔ اور صحابہ کرام عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اور مزن مزن صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہم بعض مسائل بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا کرا آتک سر بوت۔ باقی منزلت و رتبہ یا جناب امام مالک رحمہ اللہ یک گپ شما دیم ذکر کناں۔ آئی فرمائن کہ ہر کا ابوبکر صدیق اور عمر رضی اللہ تعالی عنہ سرا بہتان بجان، آ کوڑا جنگ بی۔ صحیح۔ آئی گوشے کہ کوڑا بجان۔ بلے ہر کا عائشہ بہتان بجان، آئی سر برگ باید بی۔ جست کنگ پرچا؟ کہ ابوبکری ءَ کوڑا و عمری ءَ ما کوڑا بجنیں اور بی بی عائشہ ءَ ما گردن ءَ بریں۔ فرمانتی پمشا کہ بی بی عائشہ ءِ بہتان بندوک اللہ ءِ انکار کنگ ءَ، قرآن ءِ انکار کنگ ءَ۔ تو اے مقام منزلت ہے کہ آ منزلت کئی درمیان ہے؟ ابوبکر صدیقی و عمر فاروقی و عائشہ ءِ درمیان ہے۔ باقی ما شما ایدگہ امت کجام باغے بٹاگیں، آ ما شما ہر کس زانیں۔ چہ درست اول پیغمبر صحابی ابوبکر، پدا عمر۔ دوئین ءَ کہ بہتان ببندی، آئی فرمائنتے کہ کوڑا بجنے، بلے جناب عائشہ ءِ گردن ءَ برے۔ تو ادا ہر وقت مردم منزلت ءَ چارے، مقام بچارے، گڑا بچار گوں کے تقابل دیگ بوگا ہے۔ صحیح۔ گوں کے مقابلہ بوگا ہے۔ کمپیریزن کے گونا بیگ۔ تو ادا گوں کے بوگا ہے۔ تو اے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ ازواج مطہرات بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا غالباً 2212 حدیث انت کہ یک کم گیش کہ آتئی ذکر کناں۔ چک تو پیسرا گا وتی مقدمہ توکا کہ جنی آدمانی توکا مسترین راویہ حدیث روایت کنوک جناب عائشہ رضی اللہ تعالی عنہا ہے اور مردینانی جناب ابو ہریرہ۔ آ ہمارے مطلب آخرا کہ ما شماریں گڑا ہمیں بابت منا سوالی بکن، انشاءاللہ من ترا شی پدا۔ بالکل، تو انی ہم شی انی من نوشانے کہ آخرا چلتے وہ۔ صحیح، ٹھیک ہے۔ بہرحال واجہ تقریباً ما آخرت نیم کرو گے، مطلب آخری وعدے نیم کرو گے۔ نہ، بلے وٹے تو کوٹے نہیں تھے، منا چنے اینڈ کرے واٹی کو ما۔ واجہ ادا گڑا من ادا ایک سوال ہی کرنا کہ سیدنا عائشہ رضی اللہ تعالی عنہ وفات درگتا بوشے، چونکہ نبی کریم صلی سوال ہم دا کی جواب ہم دا کی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم وفات بارے ہمارا بازیں معلومات ہستے۔ حضرت عائشہ ءِ حوالہ چہ مئے چاروکاں اور مارا چیز سرپدی بدے، چے جاور حال بوتگاں، چونیں واقعات بوتگاں آ ٹیما؟ یعنی وفات بابت؟ جی، جی۔ اچھا، جناب عائشہ رضی اللہ تعالی عنہا تو بسمت کہ پیغمبر ءِ یک یادگاری ات۔ ٹھیک۔ جناب عائشہ تک ہست و حیات ءَ، آ دور صحابہ کرام کہ آندی آ ہمے سمجھے کہ پیغمبر ءِ یک یادگاری مئے دیما ہست کہ آئی ءَ چہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ درشان کتگیں علم ءَ اور ہما حدیثانی تشریح ءَ کما حقو چونکہ پیغمبر ادا کتگ، مارا چہ پیغمبر لوگا چہ یکی ملتگ، آ مارا ہمانی رہنمائی ءَ کن۔ تو آئی وفات یقیناً مردمے کہ گوں کئے تعلق داری آ کہ وفات بیت تو آئی وفاتی ہم ترانگا کپی مردم، صحیح۔ کپے۔ ٹھیک۔ کہ مرچی کئے وفات بوتا، پلانی اڑے، پلانی، بلے پلانی وفات۔ حقیں کو آئی وفات۔ تو بسم کہ بی بی عائشہ وفاتی ہے، بی بی عائشہ وفاتی ہے غم اور جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم وفاتی ہے غم ہم تازہ بوگا ہیں، آ ہم آئے گا ہیں۔ تو ہمیں بسمجھ کہ صحابہ یعنی غم آ موجود، آ دور تابعین، تبع تابعین، ہر کجا ایماندار کے موجود بوتا، آئی غم ڈبل بوتگاں کہ بی بی عائشہ ہم چہ ما شتو مارا یلہ دا اور پیغمبر یادگار اور پیغمبر ہما یاد ہم آتکاں۔ پدا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا تو ہما عجیب ما سوال کہ من ترا تو منا بکن تو ہنوک منا کو، انو ما ہم دا کارانی ہوں۔ بی بی عائشہ اور بی بی ابو ہریرہ اتفاق ءَ بچار کہ بی بی عائشہ وفات بی، جنیں آدمانی مستریں روایت حدیث بیان کنوکیں۔ جنازہ کے وائنی ابو ہریرہ۔ مردینانی مستریں روایتانی بیان کنوک۔ آہا۔ گیشتریں علم جنینی مرد جنین کی یک جنین آدمی ءَ گونے، آ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ایں، اور مردینانی تو کیرے گونے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ تو جنازہ ابو ہریرہ بی بی عائشہ ءَ وائنگا۔ مطلب دوئیں نبی کریم صلی اللہ علیہ وسلم نزدیکی بیتگا۔ تو پدا جناب عائشہ رضی اللہ تعالی عنہا دگہ یک ہم آئی، حالانکہ عمر بابت ءَ مختلفیں روایات ہیں، بلے صحیح ترین روایت ہمشیں کہ بی بی عائشہ ہم 63 سال و چیزے ماہ زندگی گوازینت۔ یعنی ہم اللہ نبی صلی اللہ علیہ وسلم کساس عمر دیگ بو۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک بلاہیں دین خدمت یا یک بلاہیں عمریا تک کت کہ آئی اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہما چیریں علم کہ آ لوگ توکا فقط ہما زالبول یا ہما لوگ بانکا بوت کت کن، آ ہم پہ صحابہ کرام امت مسلمہ دیما کت، درشان کت و ظاہر کت۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم علم محمدی تو ہم چارک کو جناب عائشہ رضی اللہ تعالی عنہ وفاتی آ چا مسلمان شد۔ وقت مئے کرا است مالک یا چی؟ واجہ ادا میں ایک چیز جست کناں کہ ما مختلف پہلو چارتا، مالک بھی ہم گما نشتا، ہو سکتا ہے آ بھی چیزیں بارہ کمو ایڈیشن بکنتے کہ فی زمانہ انگی دورہ میں بچاریں کہ یک ہسبینڈ اگر دو وائف آں، آیاں کدی بھی یک دگرے گونا نہ ٹہینتے، اختلاف بیاں یعنی گدے حوالہ ءَ، جولری حوالہ ءَ، جاگے روگ حوالہ ءَ۔ تو ادا حضرت عائشہ وتی ہمدروریں کہ واجہ لوگ بانک بیتگا، آیانی گونا کوئی انچیں واقعے کدی بیتا یا کوئی انچیں سیرت پہلوی بیتا کہ میں انوگیں زالبولی چیزا بزیراں، سرپدی حاصل۔ اپوکانی یکی دومی ءَ چڑ چاڑی اگنا۔ دوئیں چیزاں بگوشے کہ اتفاقی، اپوگانی اتفاقی۔ اتفاقی چے وڑا بیتا اور چے مطلب، مرچی باندا بچاری اپوگانی اتفاقی تو بالکل ناممکن ہی۔ اچھا، یہ فطری چیزے، یہ فطری چیزے، اللہ تعالی انسانیانی فطرتا مان کتا، چشا چہ کس نہ بچتا۔ حتیٰ کہ بلے آ چونکہ صحابی بوتگاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم تربیت یافتہ بوتگاں، آہانا ناحقا چشیں چیز نہ کتا۔ بلے جاگہے اگر ہنچیں ترتیبے سرا، اگر یکے ءَ فطرت سبقت زرتا، گڑا ہشت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءَ، ام سلمہ رضی اللہ تعالی عنہا رنگا شکل و صورتا ہم شررنگیں جنیں آدمی ءَ۔ تو بی بی عائشہ گوشی، منا کمل کے گناہی انچکیں چی ہست۔ بی بی باری ءَ جناب ام سلمہ رضی اللہ تعالی عنہا یک طبقی چیزے مان کت راہ دات کہ پہ پیغمبر ءَ بر سر کنے۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا دیت کہ منی لوگیں تو چی چیز راہ دیا ہے کہ ہمیں ہیرا پیتر زو، ہمیں طبقہ آدم مان بر رہے۔ ہما خوراک کپت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم پادات شو چست کتن تو گوشتی، غارت امکم۔ غارت، شمے مات توکا غیرت اتکا۔ شمے مات غیرت چیز بوتا۔ سمجھے؟ ادا آئی غیرت فطری چیزے چیز بو، بلے ادا یک حسابے ءَ بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا ہم غلطیں چیزے کتگ کہ تو چین چیزے کنے وتی جند باری ءَ، وتی ترا چہ کارے کہ تو آئی باری ءَ نو آئی لوگاں پیغمبر تو اے چیزا راہ دیے۔ ادا حضرت صفیہ گونا بھی یک اڑکڑے بیتگا سیدنا عائشہ۔ جی، دگہ کی ہستیں کہ دگہ بی بی کہ آ پٹکینی ءَ۔ حضرت صفیہ غالباً۔ نہ، منی غالباً زینب ءَ، منا یاد بکن۔ اچھا۔ ہاں، منا یاد بکن زینب ءَ۔ گڑا آ کمو قد ہم پٹکا، آئی ہم انچو یک انچیں ترتیبے کو، بی بی ءَ سک باز، یعنی گران لگ ات اور گوشتی کہ اے پٹکو ہو انچوش کن، ہمیں اندازہ گوشتی۔ اے پٹکو، بلے قربان بات پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ بی بی عائشہ مقام منزلت وتی جاگہ، بلے حق ءَ انگت رعایت کنگا نا۔ گوشتی، بی بی، تو ہنچیں کلمہ یے در کت چہ زبانا کہ اگر اے کلمہ دریائے توکا در دیگی، دریائے آپ ہم خراب بکن۔ آئی رنگا، آئی بوا، آئی تاما تبدیل بکن۔ ہنچیں بلاہیں گپ۔ اے تربیت ایک اے تربیت۔ اگر یعنی ادا چے مارا محسوس، شریعت محسوس، یہ محسوسات ایشی کہ بلی کجام وڑیں مقام منزلت تے جہینت توک تے کرا بی بی، بلے حق باری ءَ انا۔ خیالداری کنگی نہ ایں، حق گوشگی ایں۔ جاگہے پرچہ حق گوشگی؟ پرچہ ادا تو بے وفائی کنگا ئے۔ آ گوں تو چو وفاداری کا اور آ یک اچھے کارے کنگا ئے کہ آئی درجات کم بوگا، تو باقی تربیت بکائیں۔ تئی قرب حاصل کنگ ءِ واسطہ۔ دومی مردم ءَ جال جنگ ءَ، یعنی یک اسلام شہاری ءَ چین کنگے، تو باید آئی ءَ سکین بی بی اور تو ایک دومی سوال کری جست کو کہ کیونکہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا اور بی بی حفصہ گیشتر دزگوہاری ہست ات۔ آ گیشتر دزگوہار اتنت، گیشتر ایدگہ مردمان چو با ہما کہ سورہ تحریم ہما آیت ہستیں، اے تو کنارے کہ پدا دگہ یک چیزے چست بی، بلے اودا ہم ہور بوتنت تو یک چیز چلائینتش کہ اللہ نبی ہوا چیزے وارتگا تو آتکا چلو گوشتی، بیا اللہ نبی سک رو ایک لوگا ای بینگ دا، پابا من لوگا روت کہ بیا من تو کہ تی دپ بوکا، من تو ہور بی گوشی تی دپ بوکا، بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیورا نہ رو۔ انچو اللہ نبی وتی سرا حرام کو، اللہ تعالی آیات نازل کو کہ تو کئے منی حلال کتگیں حرام کرے۔ چیزے کہ ما حلال کتا ترا حرام کرنے کا حق نہیں۔ تو اللہ آئی یہ چیز کو۔ بلے یعنی گیشتر کہ بی بی عائشہ اور بی بی حفصہ رضی اللہ تعالی عنہا بن بوتگا۔ اور بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گوشی کہ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم تانکہ وفات بو، پھبو بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا مارت۔ آئی چیز من گو اللہ نبی میں تو کا زانے چی کمی آ، تو پھبو ہمائی ذکر کرے۔ تو پھبو ہمائی، یعنی بی بی کمکے غیرت چیز بو کہ آ وفات بوتا، مادر انچو جنین است تو پھبو اللہ نبی فرمائے شما نزانے، آ ہما جنین بوتا کہ منا معلوکاتا رد کتا، آئی منا قبول کتا۔ صحیح۔ آ جنین بوتا کہ آئی چی وتی مال و دولتا منا زرتا۔ آ ہما بوتا کہ منی کمک کتا، منی نصرت کتگی۔ منا، منی سیڈی گپتا۔ انچو کہ واجہ ءَ باز شری سر ایکسپلین کو اور واجہ ءَ اپوگا نام کہ مرچی باندا ما، میں خاص کر میں مردین آدمان یک گپے گوشو قرآن شریف ءِ ہمیں آیت، ہمیں چیز ذرا باز نوٹس کرنا کہ اللہ چار سیرے عروس اجازت داتا۔ گڑا ما گوشاں کہ اللہ پاک ءَ چار سیرے عروس ءِ الما اجازت داتا، بلے ہما وہدا کہ واجہ انچو کہ گو حق ءَ ادا کت کنے۔ دیما ہمیں بھی لکھتا اگر تو حق ادا کت نہ کنے، گڑا تئی گما یک جنینی تئی واسطہ کافی ہے، یعنی کہ یک عروس کافی ہے۔ کمو دیما بارے، بلکہ شو وہد کسن کا جی، جی، بالکل، بالکل۔ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم وتی آخری مرضا دل خواہش ہمشہ، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہنچو انصاف کو کہ اللہ نبی فرمائے، وہ اللہ مخاطب بو کہ اے اللہ، آ چیزے کہ منی دست قدرتا ایں، ما آ انصاف کنگا ایں۔ چنچو شپ کئی کرا گوازنی، چنچو کئی کرا، ما پہ انصاف سرا بہر و بانٹ کناں۔ بلے لا تلومنی فیما لا املک۔ آ کہ چیزے کہ منی دستا نہ ایں، آئی منا ملامت نہ کنے، دل دوستی، دل تئی دستے گا۔ دل ءَ تو کئی محبت ءَ کہ مان کنے، آ تئی پیدا کتگینے، آئی ءَ منا ملامت مکن، منا مگر، باقی ما ای وڑا پہ نفقہ ءَ، پہ وپت و واب ءَ، پہ کجام لوگ ءَ روگ ءَ ما حق کتا، انصاف کتا۔ اور آخری بیماری حالت ءَ اللہ نبی ءِ خواہش ہمش ات کہ من وتی آخری وقت ءَ بی بی عائشہ، ای مقام پدا بی عائشہ مقام منزلت ہے۔ پدا مقام منزلت ہے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم لوٹی وتی آخری ایام ءَ ہمائی لوگ ءَ بگوازینا۔ ہمائی کرا بگوازینا، بیبیاں ایدگراں سمجھت کہ اللہ نبی خواہش ہے۔ دریں بیبیاں اتفاق کو اللہ نبی کہ مارا چہ مئے طرف ترا اجازت ہے، تو وتی اے آخری ایام جناب اچھا، واجہ عائشہ رضی اللہ تعالی عنہ کرا بگوازیں۔ بی بی عائشہ فرمائیں کہ منا فخر ہے کہ اللہ نبی منی کٹا، منی سینہ سرا اور منی کٹا وتی ساہ دات اور منی لبز و آئی لبز آخری ٹیم با ہم یک بوتا کہ صحابی ات آئی مسواک دستا۔ اللہ نبی خواہش داشت، بی بی سمجھے، اللہ فرمائنتے تو مسواک لوٹے، آئی گو ہاو، اللہ نبی بی بی زرت، اللہ نبی دا، آئی چو چارے تا سخت ہے، گوشتی نرم بکنا، آئی گو ہاو، بی بی جات نرم کو، پدا اللہ نبی دا، اللہ نبی مسواک کو۔ اے اللہ ہے۔ بی بی عائشہ مقام و منزلت ہے۔ سبحان اللہ۔ اچھا واجہ، میں گوشگ بگی کہ وہد کمی، ما خالی یک کسانی آخری سوالی جست کناں۔ بالکل، بالکل۔ اور مختصر منا جواب لوٹی کہ مرچی باندا میں جو جنین آدماں بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ زنداں چی مارا چی سکین لوٹی، ایشی بارے مختصر مارا را بگو تاکہ ما بھی سرپد بباں۔ بچا، اول وشیں کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ زندگا تو بچارے زندگی ءَ کہ آ کجام بہترین جاگہ ءَ سانگبند بوت، پدا آ بہترین جاگہ ءَ آئی چی چیز درچت، کجام چیز کہ آئی زرت اور کجام چیز پہ دنیا ءَ شنگ کو۔ تو لہذا کجام ٹیم با کہ تو ہنچین جاگہ ءَ شت و سر بوتے کہ آ امت ءِ واسطہ یک بہترین رہبر و رہنمائی، گڑا تو بایدیں چا، یعنی تئی لوگ واجہ کجام چیزے کہ پہ امت ءَ فائدہ مندینی گون بو، بایدیں کہ تو چاہیے وافر مقدار ءَ چیزے بزورے اور آئی ءَ پدا ہما وڑا سر بکنے۔ دومی، پدا تئی زندگانی توکا اگر کم مشکلات و مصیبت کایاں، تو گڑا آئی ءَ ہما وڑا کہ تئی لوگ حالات ہما وڑا چلانے کوشش بکن۔ اور پدا ہم اللہ تبارک و تعالی اگر ترا حقوق دات، تئی زندگی شراکت داری اللہ تعالی دگہ ہم لہتے نصیب، ہم نصیب کو گوں، گڑا باید ہم تو کوکار و آڈا ہور مکن، تھاما مبرو تی چیگا، بلکہ ہما ترتیبا زندگی گوازینے کوشش بکا کہ آہا چہ اللہ راضی بی۔ اور ہنچیں حالات و مشکلات آخر درجہ کہ تئی سر آتکاں کہ آدا پہ بہتان و پہ مچی تراشی مہلوکات تئی سر بو، اودا ہم چیا انتقام مرو۔ صبر بلکہ بکا۔ اودا ہم صبر بکا اور آخر اگہ یکیا وتی ہما مچے مارت، وتی گناہ سمجھت، چہ تو معذرت لوٹے، گڑا آئی معذرت قبول بکا، آئی واسطہ شریں خیال بدار۔ بے شک۔ اے مختصر سیرت ہما پہلوانی لہتے چیز تک بے شک واجہ، باز باز منت وار تمہارا۔ اور جناب عائشہ رضی اللہ تعالی عنہا وتی گیشتریں عمر پہ دین خدمتا خرچ کتا، لہذا باید انت کہ اے زمانگ ء لوگ بانک ہم آ وڑیں چیزے کہ متعلق ہیں بہ جنین آدمی زندگی ء دین بابت ء، آئی ء باید ہمشی ء گوں تالان بکناں پہ وتی دگہ وارانی سر سر۔ باز باز منتوار واجہ تو اتکے ہمارا سرپدی دا گوشے کہ وہد بالکل خلاص ہے۔ گلی چاروکاں مرچی من یک جنین آدمی اگر من سرپد بیتاں گو خاص کر ما وتی جنین وتی خواہشاں اگر کم بکنی، مختصر ہمیں گوشاں کہ مرچی باندا ما وتی خواہشاں اگر کم بکنی گڑا مردین آدمی سرا جو اولی ذمہ داری ہے جو چکانی یا مئے خواہشاں چہ آ ذمہ داری کمو کم بی اور آ کمو سبک و آسان با، یعنی کار سبک و آسان بی۔ اور بیدے کہ اے چیزا ما سرپدی بھی زیریں اور بیدے کہ ما چوشی کریکٹرانی، ما چوشی شخصیتانی بابتا علم بھی زیریں۔ ہمشی گوں منا بزاں مہلکہ بلوچ ءَ بدے تا اجازت، وتی خیال ءَ بکنت، وتی مات پتے خیال ءَ الما ایر بکنت۔ منی نیمگا چہ نی اللہ میارے۔ جی واجہ۔ جی بالکل مہلکہ، گل چاروکاں مراگش بالکل ہلاسی ءِ وہد ءَ۔ 17 رمضان مبارک سیدنا عائشہ ءِ وفات ءِ روچ ءَ و کوشش بکنے کم از کم وتی چکانا سیرت عائشہ، جنین چکانا سیرت عائشہ المی ءَ بوانینے۔ من نیمگا چہ رضا انت، دیمتریں مراگش زندگی کو وفا کو، پدا ما شما ہم دیوان بیں۔ اللہ رب العزت حرمین شریفین حفاظت کو، شمارا آسانی بدا اور آسانی بار کنگے شرف بدا۔ من نیمگا چہ رضا انت، نی آخر روے حافظ طیب نیمگا۔ جی آپ سب کیا سنا رہے؟ میں ایک شاہ صحابہ پر کلام جی، تاکہ پڑھ کے انشاءاللہ اجازت چاہتا ہوں۔ تاریخ کے تابندہ ستاروں سے ملا ہے، اسلام تو سرکار کے یاروں سے ملا ہے۔ تاریخ کے تابندہ ستاروں سے ملا ہے، اسلام تو سرکار کے یاروں سے